این زحمت همون مدارایی که در نیم شب میخزن میبرن همین کوچورا همه جوشا توزه میکنن. ای تاجیک بودن شما فخر میکنین؟ همون دیده میشود که همون آدم значит خونش هم همون خیل مصرای همون خیل افلاسای. خیرم که نباشه ما خواستیم که یک کمک کنیم. ایچ یک علاموارای میدونین نفسم گرفته است یک کم بر من حالت دارم دیگه بخدا هیچی گفتن نمیشه. سلام علیکم مردم تاجیک. ما امروز با همراهی دوستم یک اقدام گرفتیم که همون اپا و خواهر و مادرایی که در نیم شب میبروین کوچه‌های دوشنبه تازه میکنن زحمت میکشن ما گفتیم کمتر هم که باشه طرفی ما یک یاردم شود برای همین مهنت میکنن اما اپایی که مهنت میکنن تازه میکنن ما سحر میخیزیم چی میبینیم که همه جا تازه آب زده رفتگی همه جا تازه. این زحمتی همون مادرایی که در نیم شب میخیزن میبرن همین کوچه‌ها همه جوشا تازه میکنن ما روزانه مثال آزادانه میگردیم در همین تازگی. چی گفتی دوستان؟ میریم همون موسرایی که همه تازه میکنن همون را بسیار خدمت میکنیم با همین خاطر یک کم ترک کمی هم باشه دستگیری میکنیم. ما میریم اینا حوزی یک کمتر در اینجا کاری خیر داریم که продукт های خوردنی های ارد و کرچکا و پیوز و چی های سبزی های ما میبریم همون مادرها دا هر یک تای همون دا مثال کم هم که باشه مثال ای طرف ما یک کم طرف کمک شوه برای هم مادرها که زحمت میکشن. رفتیم اینا دوستای عزیز ساعت 3:44 شب ما اینا برآمدیم راه در رفتیم الکه این همون مادرایی که زحمت کشن برآمدگیان راه را تازه کردن رفتن ما اینا وزی نزدشون میریم نصیب باشه با قدشون هم صحبت میشیم. خیلی همون کمک خدمونه همون خیر خدمونه برای ما میتیم شونه های با خدشون گپ میزنیم با میبینیم که چی گپ میشه. سلام علیکم آقا. خوبین خوبه؟ یاد سوال تونتیم میکنه. ما یک گروه همین بچه‌های خیرخواه برآمدیم که همین خالایی که مادرایی که در نیم شب میبروین همینجا میتونن تو شهر تازه میکنن یک کم طرف خیر داریم در ماشین پروداکت های. سلام علیکم. چطور خاله جان؟ سازین خوبین؟ همه تینچ؟ بهتر ما هم یک گروه بچه‌ها خواستیم که همین مادرایی که در نیم شب میخیزن خوشونا در یک طرف میمونن و میبرن کوچه‌مون تازه میکنن. سلام علیکم. ما یک کم طرف خیر کرده استیم اپا با همین مادرها و اپایی که بگاه کار میکنن یک ده سوال داشتیم اپا جان. سلام علیکم یک بار دیگه اپا جان. خیلی نیم شب در برآمدین همینجا راه رفته استیم تازه کرده استین
заҳмати шуморо ха мо медонем ки мисол чӣ хеле қинаe мисол ними шав ай ҷойгаи гарм хеста биромадан ай назди фарзандо гуфтум як саволтон тим кор чӣ хелае корсозае ягон камбутӣ нест кортонда биромадем рафта дар соати 3 дай ёра бихафам шумо ба ҳазур гап задам гиред сеу чанд шид қариб сеу соат ина 3 минут пас 4 мешавад не соати 3 мебироем инами рада тозагӣ ами раҳра нигаҳ када тозагӣ шумо иҷа ба фикрам ба ҳайси ами дар болои сари ами дигар ваё саркалонен ба фикрам хай ҳам саркалонам ҳам вая ки одамои ҳаста ки бемор мешаванд хай ҳамора бо ёрдам битам участкошуна бони фир мегардам ки хай ки ҳаста ки нестаю хакмо ай соати ами дувани мебироем дувани мешав бо рӯзона ҳам кор мекунем рӯзона кунем соати 8 мебироем то 11 12 кор мунад ин тозагии тоҷикистонаи воста тозагии хидмае аз мустақбил ҳамя тозак не и обу як миллати мо تو مشکل تو خسته زندگی است چند سال شد در این کار شما هستین؟ ما قریب 28 سال 29 سال همینجاییم در همین کار در همین کار بهترین شوانم خیلی کار کرده میگردیم دلگیر نشیده نه همین شو زندگی مجبور نه زندگی نخیزی با نجنبی نمیشود در جا چند سال شد شما خلاجان در همین کار فعالیت کردین؟ 10 سال 10 سال 6 7 سال در کار کردیم 4 سال 5 سال میشه قریب 9 سال میشه در اویلا فقط شما چی میکنین کار میکنین دیگه هیچ کنیست اویلا دور هستین و خیلی چه داشتگی اون کودک دارم در خونه اوتا چند فرزند؟ 2 فرزند فهمو مکتب خونن یا کلونن؟ مکتب خون یک تشتیم 5 یک تشتیم 3 اویلتون فقط خودتون تعمیم میکنین که هست باید مردک نیسته همه گفته چی که بچه که در هر جا دستم بیستون هم سلطنه کبیر کار میکنه خیلی که شرایط همین خیلی یا دخترچه تو همین کار دارن؟ نه کار دارن شوهرتون هم کار میکنن؟ شوهرم در وطن دیگره لبای؟ در وطن خود مهاجر هستن بهترین خیلی انشالله غریبا دم اینا با یک اینامی همین آدمایی که مثلا میرن تماشا میکنن یک دعای خیر که هم مثلا به نزدی برای یک مثال سومی کی رفتگان که زندگیشون پیش روه با به نزد فرزنداشون انشالله که با سری بلند با کسای پر برگردن با غیر اختون یگان کس کار میکنن در اویلتون بود؟ در اویلم نه فقط خودم شوهرتون پنسیونره؟ فرزندان کجا دارن؟ فرزند ندارم اویلتون فقط خودتون میخونه یا که با هستن فرزندا یا که مثلا یگان کس دیگه فقط شما کار میکنین؟ نه اکم خودم بیا بچه ما خودم دکستیم بچه تون خودتون کار میکنن بچه تون؟ نه اکل مکتبه مکتب خونه در اویلتون با هستن یگان کس کار میکنن یا که خودتون فقط؟ بچه تون فرزندا شوهر فرزند نداره؟ مکتب میخونه یا کار میکنه؟ کلان های مایده؟ معیوبه فرزندتون هستن اپا جان؟ داره شکر 2 تا بچه دارم کلان هم مایده؟ مکتب میخونه مکتب خونه شوهر نیستن؟ شوهر مخر نیست فرزندتون های؟ کلانی؟ فرزند کلانی مکتب میخونه؟ صنف 4 هر شب خط شما میبروید؟ بهترین 3 فرزند دارم یک تا صنف 2 میخونه ایش صنف 4 چهارش میشه هر دی بچه هم میارم برای چسکه وزن ده همه جا جزیر بوده آزادی تاجیکستان رو میخوایم تازگی تاجیکستان دوستای عزیز قینای فهموندن وقتی که ما پیش همین مادر رفتم همروی خودش یک بچه که 4 خون صنف 4 میخوندک که در این نمیشه و این وقت باید خوب باشه در جای گرم باید خوب باشه
шикамш сер хоб боша ки ӯ саҳар мехеза бо дарс мерава мактаб бояд то нимишава мисол мумкин дарс тайёр мекунад саҳар бояд бихеза ӯ дарс рава вақти ин манзараро мебинид бисёр як аламовара як дарда ира дар ҳамин ҷа бошӣ эҳсос мекунӣ ки чӣ хелай мисол ӯ фарзандша ҳамроҳи худаш бо мега ки як херӯзо мешавад ки дигари фарзанд ман меёрам ҳама ҷо ифлос кардагӣ мисол зури худам мисол тоқа намераса ҳамин ҷада бо ҳамроҳи фарзандон мисол тез тоза кунам равм хона бо мисол фарзандома шикамшона сер кунам дарсошона нигоҳ кунам ки ва ё раванд мисол дарсшона хонанд пага мисол оянда як касб омӯзанд мисол савод гиранд бо як корхона мисол як ҷои дигада кори давлатӣ кунанд мисол ин орзуи ҳар як модарае ки мисол фарзанди ӯ басавод боша хай мо қатишон суҳбат кардем ана рости гап ман хидмат натонистам ҳамиҷа қапида уже ҳамин медонед нафасам гирифтеста якум бор ман ин ҳолат даём шукр мекунам ки мисол ҷои кор дорем шукр мекунам ки танам гармай тинҷу амониай ягон камбудӣ шукри худо надорем ҳамеам мисол дар нимишава мехезанд кор мекунанд гуфтеста ки шукронаи худо шукронаи пешвои миллат ки мисол дар ватани обод зиндагӣ кардесем маошам мисол мераса меҳнати ҳалол кати кор кардесам хай мо мисол ҳамон хайре ки кардем камам буд мисол гуфтем ки ба ҷои зиёд қабул куне ана мақсад ки як ҳавасманд кардани як дигар одамое ки мисол ҳамхелик якдигаримона бояд дастёрӣ расонем дигар ба худо ҳечи гуфта намешава ҳама хел аст хай мерем бо дигар ҷоро мебинем хай мисол чанд қае ки дар мошин мондагиай боре ки ҳастай бояд ҳавояро дигаро да тӯҳфа кунем зинда бошем маош ҳар моҳ маош мегирем ки ҳар рӯза ҳар моҳ ин хел вайтон маоштон дар зиндагитон мераса рӯзгузаронед фаҳмо маош ки ҳами кор мегирен мерасонад зиндагиро пенсияи мардакам хайро ҳамин маоши ки мегирен ҳамиҷа мерасонатон ҳамин ҳар аги ҷо мерасонаду дар ҷо свет қимат чида хай аюни гапзану мешава ҳеле ҳамин маошимона дар ҳамин зиндагӣ истифода мебарем ор қимат 120 шидааст ина свет қимат шидааст зимистонда бачаҷон хеле тар як зиндагӣ дорем барои зиндагӣ ба қариби пенсия мебурам пенсия мебурен дама пас пенсия мебурам ҳисоби дева кунадонум ба ҳар ҳол хуб ай ба зиндагиро мебарам маоши ки инҷа мегирен зиндагитон да мераса ба сандагӣ мекунад шукронаи Аллоҳ мераса маоштон мераса ба ҳами зиндагитон ин маошро гудак ма дар бандаи доруш қиматаи ҳамеша шукр модаратонам кор мекунанд ё ки пенсия кор мекунанд хай ина раҳора тоза мекунем саҳар мисол мехезем кор мерем чӣ хелай мебурем ҳама ҷо аллакай тоза кардагиа шумо мисол ними шав мехезен ай соати 1-2 шав мебурен раҳат тоза мекунем дилтона гирифтагӣ нест ки мисол ховтона мепартоен мехезен мебурен мисол ҳамин корро мекунем кор душвор нест душвор нест дар соати 2-3 шав шамолда хеле дигар бача ҳамин кор монда нашидаем хака додар меша камешави қинда ба осонай зала қинда корши хака бондаки немеша қин нестай ҳамин кор дар назар дар назар аллакай омӯхта шидем рӯзои истироҳатитона чӣ хел оила кати мегузаронен дорен истироҳатӣ дар ҳафта як рӯз рӯзои бузург дар тарбияи фарзанд мешем рӯзои бузург дар тарбияи фарзанд мешем дарси кӯдакона мекунем ҳамроҳшон тайёр мекунем мушкил нестай апаҷон хеле дилгир нашидагиен ҳамин кор меҳнати ҳалол мекунем
خیلی وقتی گرم باشه ایده میروی وقتی با این خنکای سه شب با روزانه هم کار میکنین بعد وقت میوین قطعی اویلاتون قطعی فرزنده و نبیرو وقت گذراندن در وقت میوین در یه هفته 2 روز دیم خود جواب میتیم روز چهارشنبه من ودیخ منم یکشنبه چهارشنبه و یکشنبه ها ساعت کاری ساعت دین شب میبریم ساعت 5 به سمت خونه میریم بعد ساعت 7 میبریم تا دره با کار خونه و زندگی بعد وقتی خونه در وقت گذراندن میوین فرزند نبیره هیچ کنیست خونه در فقط شوهرتونه همون خبر مردک خیلی دوره یا سین و ویرت که دوره وقتی خالی میوین که همروی اویلا مثل فرزنده نبیره خیلی کم یک روزی بزرگ ده که خیلی سیمه چه بگیم اودیخی داریم کمتر ده با کار باری سخت منقطع روزه بزرگ اودیخی میکنیم شما روزانه هم کار میکنید؟ اوه بچه جون ساعتی 2 سه شب میبریم؟ تو بگو نه تا ساعت 6 کار میکنیم با 7 نیم و 8 تا ساعت 1 دره با کار میکنیم 1 ساعت 2 ساعت دام میگیرم اینه که بود ساعت نمی 5 اینه که 5 تا 6 کار میکنیم سحر و بعد یه میریم خونه بعد با چای پای میخوریم چیز میکنیم با میبریم با تازگی شرده با بعد وقت میوین قطعی کودکاتون درس تیار کردن خانه در یکان نگیده نجمی نمیشه و پیش میکنیم که وقت هم شوه خانه دارم کردم ساعت کاری شما هم رنگ هم یپن روزی استراحت دارین؟ یک شنبه فقط یک شنبه دیگر روزا همه کار سلامتی باشه همه شوخ میشه وقت میوین برای قطعی فرزند وقت گذراندن و خانه در وقت گذراندن خیلی ما بعد ساعت 1 بکوریم بوده کنیم میتونیم چی گفتن این مردمی تاجیکستان در شهر دوشنبه در ساکینا در پارتو نه پارتو یا نه افلاس نکنن کدام افلاس ما میرویم توزه میکنیم ساکینای شهر دوشنبه در چی گفتن این گفتنیم که همین تازگی را اطاعت کنند که نمی گلورا میشنونیم دیگه کنه روحو موندگی نمیونه ایگل دمی برویه ما هم با چوبق میکنیم با تازگی را با جنگ جنجال میکنیم قطعیشون نه تاری همین زن منو توجیک منو باید تازگی خودش بکنه برای که ما میرویم خیلی چخه بخواه مهنت یک کس دیگه مسئول کنه بخواه دیل چی میشه هر کس تازگی کنه برای خودش میکنه این شهر باید افلاس نکنن تازگی را روایت کنن اینجا اوجه شهر فاسمون شیسته خشوش شیسته خیلی میکنن و خیلی و یا مراد چی نمیکنن میگه مراد ای تاجیک بدن خیتون فخر میکنه شما تاجیک بدن دولت ملت تاجیک از پرزیدنت خودمون فخر میکنیم آبادی تاجیکستان نبین تازگی تاجیکستان نبین زیبایی تاجیکستان نبین ای تاجیک بدن تون شما فخر میکنین نصیب بوده نصیب چیزی که باشه نمیشه در هوای تازه سویج باز میگه با یک کسبینه گرم میزنیم احساس ای تاجیک بودن تون فخر میکنیم؟ خب فخر نمیکنیم تاجیکیم در تاجیکستانیم وطن خودمون داریم ای تاجیک بودن تون فخر میکنیم؟ فخر نمیکنیم خدا را شکر تاجیک و مسلمان پرزیدنت بهترین پرزیدنت خدا نگهبانش باشه پیشروی هست چون همه جا خوش روشتگیه ما نمیترسیم که میگردیم بیرون خونه تون هم نزدیک ده؟ پشتی ملادیاش نیا؟ فهمو خیلی تا برگادیرتون اومدن اگر نه بروی شما در تیم مالش بیاین خیلی اینا اپای ما نخواسته که روش نواردنشون تیا خطی صحبت کردیم خیلی فهمون چی خیلی مثل سطح زندگیش مثل ای شوهرش مثل جدا شدگی دو فرزنده مثل خیلی خوردن مکتب خونن میگه خودم توقع در اویلا همین زندگی ما پیش میبرم خب معاشم همه خیلی هسته که با این خیلی روز ما میگذرونم تمام برام خب ما خطیش هم صحبت شدیم همین خیلی که ما داریم بازی میتیم همین پاش کده
این همینجامونه ما این همینجامون اینا زنده باشین خاله جان زنده باشین سلامت باشین برای رکورد شما ده معلش خوب من الله دارای سفید متعهد همیشه تیل باشه الله اکبر سلامت خاله الله اکبر رحمت کلام اپاجانو کمی ما را به جای زیاد قبول کنین اپاجان این همین مثال همونجا نگاه کردم اومده سیم گفتیم همین کم هم که باشه مثال خیلی یک روزه دو روزه مثال فرزنداتون میخرند با در حق ما دعا میکنن در حق همون آدمایی که همین خیر ما در خوش هستن مثال در حقشون یا دعا میکنن که با خیرشون عید زیاد شود خداوند عید زیاد کنه هر یک بنده مومن مسلمان ایمان توفیق خداوند چشم بنده دشمن نکور کنه دستورش کنه الله و رحمت برای کار شما در پجان پروردگار عالم نگهبان باشه خدایا خداونده همیشه سربلند باشه فقط تیانده باشه پیشکار همیشه سپیر باشه کلام یک بار دیگه سلام بچه‌ها ما همراهی محمد وقتی که ای کارخانه برآمدیم ساعت 3:44 بود الکای مادرای ما قریب که کارشона تمام کردگی بدن уже جنبست کرده به خونهشون رفته سردن خیلی ما مثال اومدیم کتی هر یک تاشون مثال ایستادیم صحبت کردیم بعضیشون یگان مثال ما از وی پرسیدیم که مثال چهره شما را ما نشانه میتیم فقط مثال شما همراه ما صحبت کنین از حال و احوال وی ما پرسیدیم که مثال زندگی سطح زندگیشون چه خیلی معاششون میرسه نمیرسه مثال پرسیدیم خیلی همشون شکایت نداشتن گفتند شکر میرسه شکرانه تنجی میکنیم که مثال در این وطن خودمون کار میکنیم فعالیت میکنیم زندگیمون رو پیش بردیم وقتی که بعضی وقتی من مثال هم صحبت شدیم باور کنید دیگه از هیجان بود نمیدونم از چی بود که همین یک چی نفس ما گرفت دیگه نتونستم گپ زده خاک اوجا بودن در کار دیدن در کار مثال کی مثال در ساعتی 3 شب 2 شب کودکی که باید او خواب کنه کودک میگیری میبریم مثال قطعی کار میکنی هیچ گفتنی نگفتنی ایده مثال باید او وقتا کودک در خانه خواب باشه خیلی زندگی مجبور میکنه کار نکنی نمیشه و زندگی تا باید با یک راهی تازه و کاری تازه معاش حق چی که مثال کاری تازه میکنی مهنت حلال میکنی زندگی تا باید پیش بری زندگی همین چیزا طلب میکنه با فکری ما گفتنیم که همین کاری که ما خیر گفته کردیم با گفتی بعضی ها این خیر نیست مثال خیر گفته حساب نمیخوره خیر هم که نباشه ما خواستیم که یک کمک کنیم با گفتی ما یه چیز تا کمک های برای همون آدمایی که کم ترک سطح زندگیشان پس ترک های و به نهایت زحمت بسیار میکشن برادرها ما روزی دراز میگردیم همه تازه و آزاده فکر نمیکنیم که همیو را کی تازه میکنه هر یک گشتن مونده نمیدونم یتش سیگارت میپرتویش نوستوف میکنه اوش بقلشکای اوش هم میپرتویه اوش دیگر چیز هر یک تایو را
апо модаро ба хуни ҷигар тоза мекунанд. Ба ҳамин хотир гуфтанием ки хуб мешид ки ҳар як одам пешаи ҳамун партов мегӯянд, ҳамун мусор пешаи партофтанаш як фикр кунад камтарак. ҳар як нуқтаи кӯчаҳои шаҳрда ҳозир мондагиаи ҳамун партовгоҳи муайяне ки мо дар ҳамунҷа бояд мо дар ҳамунҷа партоем, не ки мутаассифона баъзе одамо дар қадри ҳам мепартоянд. хоҳиш мекунем ки риоя кунед ҳамин тозагиро. тозагии шаҳр ҳамаш дар дасти мову шумо аст. баъд гуфтанем ки барои миллати мо, барое ки миллати фарҳангу тамаддуне ки мо дорем, ин коре ки мисол як партов ё ки як коре ки мисол ифлос мекунанд, як ҷора ҷазир мекунанд, барои миллати мо ин чиз зебанда нест. барое ки мардуми мо мардуми ба фарҳанг буданд ҳастанд, мемонанд. бояд мо худи мо сар мешавад ки ҳамин ҷаҳат мисол тай пои худмона бояд худмо нигоҳ кунем, тоза кунем. дар хона чӣ хеле ки рафтор кардем, вақте ки дар кӯча мо як мусоре ки дар кӯча мепартоем, ҳамун дида мешавад ки ҳамун одам значит хонаш ҳам ҳамун хел мусорай, ҳамун хел ифлосай, хонаи худшам ҳамун хел нигоҳ мекунад. ба ҳамин хотир дӯстои азиз, чӣ гуфтане, мо ҳуқуқи насиҳат кардани шуморо надорем. ҳамаи шумо шӯрнокитон шукри худо ҳаст, басаводен, мардуми мо басаводанд, ба фарҳанганд. мо шарт нест ки ҳар яктаи шумо аз гӯштон бигирем, бигем ки ин кора накӯ, ту ин кора накӯ. бояд ҳар як кас худи ҳар як кас ҳамин кора худаш куна, тозагиро риоя кунем. ба қадри меҳнати ҳамин модарое ки ними шав мехезанд, خوابی خودشون یک طرف میمونن، میخیزن تازه میکنن که ما سحر آزادانه راه گردیم. مثال مهمونایی که به تاجیکستان وارد میشوند ببینن که چقدر پایتخت ما تازه آزاده، همه جا رفتگی گل شکوفانه. باقی زنده باشین دوستان عزیز تا ویدیوی نوبتی دیگه. چی گفتنی؟ شما بدین در کانال توجیکون هالیدی. زنده باشین. خیر.